تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، ڈھیڑی سلطان پور، ٹھیکریاں چکسواری۔ ناظرین، میں اج ویڈیو دسن لگا اپنے گھرے نی۔ 7 بجی گئے تقریباً 22 منٹ ہوئے صبح۔ کوئی دو بندے ماڑے گھر اس ٹائم آئے آں، اک نا عمر نا، اک لیڈیز آئی ہے، اس نوں پچھنے، تعارف کرنے آں، کیا مسئلہ ہویا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ تھوڑا اچا بولسو پلیز۔ نہ، نہ، اسی لگی ہوئی ہے، تے اس نے اچا نہیں بولنا۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، یہ گل بہو بھائی، اس کی کیا ہویا، کیا واقعہ ہویا؟ اسی واقعہ یہ ہے کہ اس ٹلا جڑا کہ میں گھر کون ساں تے بیوی ماڑی کی آئی تے ماریا اس، زبردستی کرنا چاہنا سی، تے انی من اسی، اس نے زیادتی کرنے نی وجہ تو اسی ماریا اس۔ زیادتی کیتی ہے یا زیادتی کرن لگا سی؟ کرنا سی، زیادتی کرن لگا۔ دو ترے واری اگے بھی آیا گھر ماڑے آئی تے، میں گھر کون ہونا تے ماڑے بچے ہی آئی تے تنگ کرنا۔ کل بھی زیادتی کرن لگا سی تے پھر اس نہیں آکھیا، اس آکھیا میں زیادتی نہ کرن دینی تے اسی ماریا اس۔ اچھا، گل بہت جی اتھے ہوئے، کیا ہویا؟ یہ چوہدری محمود نے گاں ماریا سی۔ اچھا، گاں ماریا سی۔ ہاں، تے جے اے اکھی بڑا ماریا۔ اے اکھی کی، اے پسلیاں کی، اے اس ماریا ہے۔ اچھا، اچھا، اے گل بہت تھانے درخواست دتی، کوئی دتی؟ دتی ہے درخواست، لیکن تھانے والے بھی آنے راضینامہ کرو، نوٹس نہیں چانے لگے۔ تھانے والے راضینامہ کرو۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا، گل بہت سو ماڑے گھر ٹری کی ہوئے، ماڑا نمبر سمبر کوئی ملیا؟ تساں نمبر کوئی نہیں ملیا سا، تساں گھر آئے تے تاں واسطے پتہ لانے تے۔ اچھا، اچھا۔ اساں فون کرنے رہے، راتی نمبر کون سی لگنا، تاں واسطے سویرے سویرے آئے ہیں۔ اچھا۔ تے گل بہت خالی منہ میں لگی، ہور وی اگے پچھے پسلیاں وی لگی؟ پسلیاں پر لگی۔ بہت زیادہ اساں کی پسلیاں پر لگی۔ اے جگہ لگی ہوئی سی، اے سرا وچ پیپ مارے سے۔ مکے مارنا رہیا گیا، اے بوٹ شوٹ تھا، پھٹے ہوئے۔ شعبان نے مکانا چونے دا آنا سی، میاں الفت کی بلا اسی مارساں۔ تساں انہاں نی وجہ تو کرنے، اساں نے دیوار پٹی چھوڑی، اس ویلے موقع تک انہاں نے دیوار پٹی سی غیر موجودگی وچ۔ کونی، او گھر کونی، انہاں کو پچھیا کونی، ساری دیوار پٹی، گیٹ لانا پیا لگے۔ تے تھانے جی درخواست دتی ہے، کیلے درخواست دتی سو کل؟ اساں کل 1 بجے، 1 بجے کول کل دتی ہے۔ او اصلی تھانے نا مسئلہ سی پتہ، او جے لانگ مارچ نے حوالے نال کری رہے، اس حسابے نال ادھر اتھے مصروف ساں۔ تے انشاءاللہ تساں نی کاروائی کرساں، او کوئی ایسی گل نہیں، میں وی ایس ایس پی صاحب کی اے ویڈیو بھیجنا۔ تے باقی تساں کی ہور کسے بندے دھمکی شمکی دتی ہے، او راضینامہ کرو؟ فاروق گیا سی، اس دو ترے واری آخیا راضینامہ کرو۔ اساں اس تکیا وی ہے، موقع واقعہ سب کچھ تکی گیا وی، او آخنا کہ تساں راضینامہ کری گھنو۔ اس نی جنانی گئی ہے، اس آخیا پیسے چائی گھن، راضینامہ کری گھن، تساں اتھا اے مکانا چ رہنی، اساں کڈی چھوڑساں، تو کتھے نہ رہندے نے۔ جے تساں تو کوئی ساڑے نال زیادتی کرے نہیں، کوئی اوپروں آئے تے پھر آئے، اساں آنے پیسے دیساں تے پیسے کی نہیں، منہ بند کری گھنو۔ ماڑی سوچ اے ہے کہ بندہ اک زیادتی دی ڈیمانڈ کرنا پیا وا نا، ماڑے زیادتی کر تو یا میں تو مل، غلط کم کر۔ دو ترے واری آخیا سی ماڑے نال زنا کر، میں تکی پیسے دیساں یا میکی باہروں کنی آنی دے، میں تکی پیسے دے چھوڑساں۔ تے فون کال کرنا رہے ویسے کار جی کیا آخنا؟ توڑ جانا رہیا، ماڑیاں بچیاں نے سامنے، ماڑے گمانڈ نے سامنے میں کی ہے جی۔ آخنا رہیا کہ اج میں مل، ماڑے کول اپر مکان ہے تے میانہ ہے، اتھے جول پیسے کن۔ پیسے نہیں، اساں اتنی نہ پتہ، یہ زیادہ پیسے ہے تے اتنا اٹھکنا ہے نا۔ چلو، میں انتظامیہ، ایس ایس پی صاحب، ڈی آئی جی کی گزارش کرنا کہ اس بچی کی انصاف دیو۔ اگر ناظرین غلط ہے، عوام اتھے کمنٹ کرا غلط ہے، اگر نہیں غلط۔ اگر میں غلط ہاں تاں میکی بان، میں درخواست اپنے چائی کنساں۔ مہربانی ہے، ماڑی اپلائی ہے کہ ماڑا انصاف کیتا جائے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ تساں ہوش آواز نال انٹرویو دتا، اچھی گال بنے یا؟ بالکل، ہوش آواز نال۔ نال اچھی گل بنے۔ چلو، انشاءاللہ، انشاءاللہ، ٹھیک ہے۔ اچھا، ناظرین، تساں تکی سکنے ہو، اس کے ہتھے وی لگی ہے، انگلاں کی ڈیمیج ہوئی ہے، نہیں ہوئی، لیکن اے اگر جھوٹی ہونی۔ پرسوں ہتھ بنائی کے آیا، کل آئی کے مارنا شروع کر دتا۔ گئے، اساں اس نے لگنے کے باوجود، ماڑے بچے کی وی لگیاں، میکی لگیاں، میں اس نے باوجود کوئی کاروائی نہیں کیتی۔ چوہدری محمود نے گھر کونا گئی، نہ انہاں کی اساں کوئی گل بائی کیتی ہے۔ ماڑا ہتھ ڈیمیج ہوئی گیا، ہتھ دو تریاں جگہ چوں ٹوٹی گیا۔ چلو، کوئی غلطی نی وجہ تو لگی ہوسی، جس اکثر انہاں پھر دل نہیں سی ماڑے، کیا حال ہے؟ جی۔ نہ۔ اچھا ناظرین، اساں آخنے مطلب یہ ہے کہ اساں کوئی کاروائی نہیں کیتی، جے اساں کرنا چاہنے اساں بائی سکنے ساں، پر اساں انہاں تک گل ہی نہیں کیتی۔ یہ گل ناظرین میں بانا پیا تکو، اگر یہ جھوٹے بندے ہونے نے، یہ آخنا ہے میکی بھائی کل اس بندے ماریا، جھوٹی بولی سکنے ساں، لیکن ناظرین نے جھوٹ نہیں بولیا، اکھاں سامنے نشان پیا، آخنے پہ لکے ہی لگا، پسلی لگا، سانس نا پرابلم ہے، تھوڑی اچی کول بولے، میں اس کی آخیا تھوڑا اچا بول۔ تے باقی میں یہ گزارش کرنا کہ عوام علاقہ وی رہنمائی دیو کہ یہ غریب بندے، یہ نہیں کہ غریب بندہ ہو جائے، اٹھی بندہ زیادتیاں منگا ہے، ڈیمانڈاں کرے۔ تے اس گلے کی میں وی نہ ساتھ دینا۔ تے ویسے میں وی آخنا ہونا کہ اگلی پارٹی وی اپنا موقف سنا، لیکن اتھے میں اس کی نام نہ گھننا لگا کہ اگلی پارٹی موقف سنا کہ کسے زیادتی ہوئی ہے، ٹھیک ہے، تے کسے نے اتنی مار کٹائی ہوئی ہے، تھانے درخواست دتی ہے۔ تے انشاءاللہ ایس ایچ او صاحب وی میں گزارش کرساں کہ اس نے حقے وچ جس نے بندے زیادتی کرنے کی کوشش کیتی ہے، اس نے خلاف سخت سخت قانونی کارروائی کرے۔ اے نہیں کہ ناظرین ماڑے علاقے رہنے یا ماڑے گراں رہنے، میں انہاں بندے غریباں نی سپورٹ نہ کرساں۔ ماڑی جتھا تک سپورٹ ہے انشاءاللہ میں کرساں۔ تے باقی عوام علاقہ بہتر جاننا کہ اے بندے کیہہ جے، او بندے کیہہ جے۔ تے انشاءاللہ میں پہلی ویڈیو ایہہ جی لائی ہے ناظرین، میں معذرت کرنا کیونکہ ماڑے گھر ٹری کے آئے، اگر میں انہاں نے غریباں ساتھ نہ دیساں تو کون دیسی؟ اللہ حافظ ناظرین، تھینک یو۔ کوئی ہور گل کرسو؟ نہ، نہ، بس اساں کی انصاف ہی چاہیے۔ شکریہ۔